اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. رائونتي جي ڪچي ۾ شهر سيلرا تڪرار ٻيهر ڀڙڪي اٿيو، پنج ڄڻا قتل، ست زخمي، 100 کان وڌيڪ هٿياربندن جو ڳوٺ محبوب سيلرو تي حملو، هٿيارن جا منهن کولي ڇڏيا، فائرنگ ۾ حميد سيلرو، صوبو سيلرو، ابراهيم سيلرو، علي گوهر دوندرو، اياز دوندرو مارجي ويا. واقعي بعد علائقي ۾ سخت ڇڪتاڻ واري صورتحال، وڌيڪ رتوڇاڻ جو خطرو. ڳوٺاڻن جو چوڻ آهي ته شر برادري جي هٿياربندن حملو ڪري پنجن ڄڻن کي قتل ڪيو آهي. پاڪستان ۽ افغانستان ۾ ڳالهين جو ٽيون دور اڄ شروع ٿيندو، پاڪستان جو بيوروڪريسي، عسڪري ۽ انٽيليجنس نمائندن تي ٻڌل وفد استنبول پهچي ويو، ذريعن موجب ڳالهين ۾ پاڪستان جو وفد افغانستان مان دهشتگردي جي خاتمي جو مطالبو ورجائيندو. آمريڪي صدر جو يوٽرن نيويارڪ جي نئين چونڊيل ميئر سان تعاون ڪرڻ جو اعلان، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته هڪ ڪميونسٽ آمريڪا جي سڀ کان وڏي شهر جو ميئر چونڊجي ويو آهي، ڏسون ته هو ڪهڙا قدم ٿو کڻي. ميامي ۾ بزنس فورم کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته نيويارڪ جي نئين چونڊيل ميئر کي واشنگٽن سان نئون تعلق قائم ڪرڻ گهرجي، زهران ممداني تعاون نه ڪندو ته هن کي وڏو نقصان برداشت ڪرڻو پوندو. ممداني سان ڳالهه ٻولهه لاء تيار آهيان. پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪيوٽو ڪاميٽي جو اجلاس اڄ بلاول ڀٽو زرداري جي صدارت هيٺ ڪراچي ۾ ٿيندو. اجلاس ۾ ستاويهين آئيني ترميم جي حوالي سان حڪومتي ڊرافٽ جو جائزو ورتو ويندو ۽ مشاورت ڪئي ويندي. نواز ليگ ستاويهين آئيني ترميم منظور ڪرائڻ لاء پيپلز پارٽي کان حمايت گهري ورتي.